صلوات پڑھݨ نال گناہ معاف ہوندن۔ بآواز بلند صلوات تلاوت۔ ٹھیک کرو، تھوڑی بھاری آواز کرو۔ چھیواں بادشاہ فرمیندن کہ جیڑھا بندہ ساݙی ذات اتے صلوات پڑھدے، اس دے رزق اچ کمی نہیں آ سڳدی۔ اچھی آواز نال سلام۔ ماشاءاللہ کافی تعداد ہے۔ بڑے ساݙی دھرتی، مطلب ہے کہ اساں وی بہاول پور دے قریب جو ٻیٹھے ہاں۔ مہمان نواز لوگ ٻیٹھے ہو، چنڳے میزبان دا کم ہوندے مہمان دی حوصلہ افزائی کرݨا۔ تو مشن حسین دے حوالے نال میں تہاݙا مہمان ہاں، امید کرداں جتنا ٻیٹھے ہو سارے عزت دار، عزادار ٻیٹھے ہو۔ اے جیڑھے بندے وچوں درمیان وچ اٹھ ڳئے تے جگہ خالی پئی ہے، اگر مہربانی فرماؤ جے سمجھ آوے تے سارے ایویں ہک ہک فٹ سارے قریب ہی ہو جاؤ۔ نیاز حسین جیڑھے بندے اٹھی سڳدے ہو، میں لفظ نیاز حسین آکھیا، جیڑھا حسین دا لڳدا ہے جگہ چھوڑے، تھوڑا قریب ہووے۔ تسی بھائی جان تھوڑے تھوڑے قریب ہو جاؤ، تاکہ جیڑھے وت عزادار آسن پچھے ٻہہ ویسن۔ مہربانی فرماؤ۔ تساں بھائی جان، بزرگو جیڑھے ٻیٹھے، مہربانی فرماؤ، اتھاں آ ونڄو۔ اڳے پکھے بھی ہن، اتھے ہوا بھی ہے، تھوڑا جیہا ماحول بݨاؤ۔ تساں عزاداراں دی خاطر ڈھیر سارا سفر کر کے آئے، تے بس تساں بھی تھوڑے پچھے نہ ہوو نا۔ دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد۔ زندان دے در تے رات رو کے جیڑھے بندے حاضر ٻیٹھے بھائی جان، بڑے خوش نصیب ہو بھائی جان، جو اڄ علی دیاں دھیاں تہاݙیاں مہمان ہن۔ دعا منگی کرو بابا جی، شالا پردیس اچ کسے شریف دا قضیہ نہ ہووے۔ رووݨ والے عزادارو، پردیس اچ کسے دا پتر مر جائے بھائی جان، قیامت دی گھڑی ہوندی ہے۔ دعا منگی کرو، شالا پردیس اچ کسے شریف دی دھی نہ مرے۔ چوتھے امام دی غربت تے ہائے کر کے رووݨ والے عزادارو، زندان دے در تے ہائیو رات رو کے پیا آکھے پیر سجاد کیڑھی ڳل سیدہ دے مار بھیݨ ڳئے۔ زندان دے وچ وہ پیا منگدا امداد۔ بھائی جان، تیݙے امام نے امداد کیڑھی منگی ہے؟ کوئی سونا منگا ہے بھائی جان، کوئی چاندی منگی ہے امام نے، کوئی کھاݨا منگا ہے؟ قبلہ سئیں، تیݙے امام رت رووݨ آلے نے، منگا کیڑھی چیز ہے؟ سید آہدے میں چاوݨے میت معصوماں دا، کرو ہتھ میݙے آزاد۔ آہدے ݙیو ڈھیر سزا نہ اف کرساں۔ ہتھ نہ بنھ بابا، نہ اف کراں، ہزار دفعہ آکھ۔ سید آہدے میں چاوݨے میت معصوماں دا، وہ کرو ہتھ میݙے آزاد۔ آہدے ݙیو ڈھیر سزا نہ اف کرساں، میں بھیݨ دے دفن دے بعد۔ اللہ بھانویں آباد رہوو۔ بھائی دی محنت مالک قبول فرماوے۔ ذکر دا صدقہ مالک، جتنا عزادار ٻیٹھے ہو، میں سمیت مالک تمام دے مرحومین دے درجات بلند فرماوے۔ اور جتنے جتنے قدم ٹر آئے ہو، ماں حسین دی ہر قدم دے اتے ثواب عظیم عطا فرماوے۔ اور ذکر دا صدقہ مجلس حسین اچ کوئی عزادار بیمار ہے تو مالک مکمل صحت عطا فرماوے۔ اور بالخصوص مریض ہیں راشد حسین، مالک انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ آمین سارے آکھی کرو۔ بندے حیران ہو کے آمین ٻیٹھے آہدن، مجلس حسین اچ آئے ٻیٹھے ہو، تھوڑا ٻولو نا۔ ایݙی کوئی کربلا توں زیادہ گرمی تاں ہے نہیں جیڑھی تساں گرمی منائی ٻیٹھے۔ پتہ نہیں کتنا کوشش محنت نال بھائی جان نے ذاکرین کوں سݙے تے بندے صرف سر ٻیٹھے ہلیندن۔ تھوڑا جیہاں ٻولو، یاد رکھائے، مجلس حسین نال زبان ہلاوݨ نال زبان دے گناہ معاف ہوندے۔ تے مجلس حسین اچ ایݙے وݙے دربار اچ بندے ٻہہ کے بابا جی تے بندے ٻولے نہیں نا، تے وت گھروں نہ آیا ہووے ہا تے چنڳی ڳل ہے۔ تو آمین سارے آکھو، اللہ جیڑھے حاضر ہن گناہ معاف فرما۔ اللہ بانیان دا فرش عزا وچھایا قبول فرما۔ اللہ بتول دے چن دا صدقہ جتنا عزادار مجلس حسین اچ موجود ہن، تمام دے نیک حاجات پورے فرما۔ ساݙے بھائی دی محنت قبول فرما۔ جو عزادار سفراں دے وچ ہن، علماء و ذاکرین سمیت مالک تمام دی محافظت فرما۔ اللہ ساکوں منگݨ دا ول نہیں آندا، تیکوں ݙیوݨ دا سوہݨا ول آندے، اپݨی شان مطابق انہاں عزاداراں تے رحم فرما۔ دل چاہندے کربلا تے شام دا زوار ہاں، میرے نال شام دا سنگتی بھی موجود ہے، شام اساں کٹھے ہاسے۔ تو دل چاہندے تساں سارے عزاداراں واسطے ہک وکھری جئی دعا کراں۔ تو سارے عزادار آمین آکھو، مالک اس وقت تک کسے مرد مستور نوں موت نہ ݙیویں، جب تک او جگہ نہ ویکھن جتھوں بھیݨ بھرا نکھڑے تے وت نہ ملے۔ کربلا تے شام دا زوار بݨا۔ اللہ انہاں عزاداراں نوں جگہ وکھا جتھے دیواراں دے اتے منہ رکھ کے آہدی، ارمان ہے بھرا 18 ہن، چھڑاوݨ والا کوئی نہیں۔ میرے نال شام دے سنگتی ٻیٹھن تے گواہی ݙیسن۔ ہک پپلاں دا عالم دین ظہیر عباس، ملاقات ہوئی ہوسی بھائی جان تہاݙی بھی۔ جیڑھے ظاہر ٻیٹھے گواہی ݙیسو، سامݨے بازار دا مین دروازہ بھائی جان، تے سامݨے یزید حرامی دے، سارے آکھو بے شمار اس۔ اس دا بھائی جان محل، سامݨے دربار دا مین دروازہ، درمیان دے وچ بھائی جان جیڑھی جگہ ہئی، اسے جگہ دے وچ کھڑے ہاسے تے میں اس عالم دین تے سوال کیتے، میں کہ جی میکوں ݙساؤ بھئی اساں پاکستان وچ پڑھدے ہیں جو علی دی دھی نے 15 اذاناں سݨیاں، تو خدا دے ناں تے میکوں جگہ ݙکھاؤ، او جگہ کیڑھی ہے جتھاں میری سیݨ نے 15 اذاناں سݨیاں؟ بھائی جان، خدا گواہ ہے، میکوں اڄ وانگے یاد ہے، انہاں آکھیا، جعفر رضا، اس بازار دے دروازے توں لے کے تے دربار دے دروازے تک قدم ناپ۔ تے بھائی جان، میں قدم ناپے ہن، قدم بݨدا ہئی بھائی جان 48۔ میں واپس ولا، او مٹی تے ٻیٹھا ہئی۔ میں کہیا جی روندے ہو، ݙسیندے کجھ نہیں۔ اس آکھیا ݙسا قدم کتنے بݨدن؟ میں کہیا جی 48۔ شام دی مٹی سر اچ روا کے آہدے، علی دیاں دھیاں دے برقعے دی قسم ہے، ایہے 48 قدم ٻہہ ٻہہ کے ٹردی رہی ہے۔ امیر ہا بندہ جیڑھا صف تے ٻہہ کے ہے نہیں کر سڳا۔ آمین تیݙے وس اچ ہے، تیݙے وس اچ ہے، او میں صدقے تھیواں۔ ایہ 48 قدم تیݙی سئیݨ نے موت منگی ہے۔ اور اتھائیں بابا جی آسمان دا منہ کر کے آہدی ہے، میݙا اللہ، میں جیندی کیوں ہاں؟ اور اچے اچے ویݨ کر کے آہدی ہے، ارمان ہے بھرا 18، چھڑاوݨ والا کوئی نہیں۔ ترے ݙیہاڑے بی بی سورج ابھردا ہی ݙٹھا، بھائی جان تے لہندا ہی ݙٹھا۔ تو بی بی دے سفراں دا صدقہ اللہ، جتنا ہتھ بلند ہن انہاں ساریاں نوں کربلا تے شام دا زوار بݨا۔ ساݙے بھائی دی محنت قبول فرما۔ ساݙے وارث امام زمانہ دا جلد ظہور فرما۔ اس قابل بݨا کے زیارت توں مشرف ہو سکیے۔ میں کوئی لمبی چوڑی مجلس پڑھݨی نہیں، تے ایݙا تھوڑا وی نہ پڑھساں، چونکہ سال دی حسرت ہے میرے بھائی دی۔ گرمی کوں سامݨے رکھ کے، مد نظر رکھ کے، میں فقط مصائب بھائی جان پڑھݨا چاہنا۔ ساؤنڈ والا بھائی، اتنا آواز ودھاؤ کہ میں قریب نہ ہوواں، اگر میری گزارش سمجھ آوے، چونکہ میں سپیکر دے قریب کھڑا نہ ہویا۔ اتنا آواز بلند کرو، مہربانی، تہاݙی زندگی ہووے۔ تے اور سارے رل کے علی دیاں دھیاں دی غربت تے ویݨ کر کے روندے ہیں۔ بھائی جان مسلماناں، اتنا علی دیاں پتراں کوں نہیں مارا جتنا دھیاں کوں مارا ہے۔ اور یاد رکھائے، میں او ذاکر نہ کہ بندے بے غوری اچ ٻیٹھے رہ ڳئے ہون۔ تہاݙی توجہ مجلس حسین اچ ہووݨی چاہیدی ہے۔ سنی شیعہ صاحبان، واحد دربار حسین دا جتھاں زندگی اکاؤنٹ ہی نہیں ہوندی۔ جتنا دیر تساں مجلس حسین اچ ٻاہندے ہو، اے وقت حسین دی عطا ہے، تیݙی زندگی شمار نہیں ہوندی۔ تے حسین تیݙے تے ایݙی وݙی عطا کرے تے توں وت ہی سڄے کھٻے ݙیکھیں۔ تے ایݙے وݙے دربار اچ ٻہہ کے۔ او بسم اللہ جی۔ مسلماناں اتنا علی دیاں، ݙکھائے میرے پاسے۔ مسلماناں اتنا علی دیاں بھائی جان پتراں کوں نہیں مارا جتنا دھیاں کوں مارا۔ ہک مجلس دے وچ سلطان الذاکرین بابا احمد بخش بھٹی، مالک درجات بلند فرماوے، بھائی جان سیدزادہ، انہاں ہک مجلس وچ فرمایا کہ مومنو دعا منگو ہا، اللہ علی کوں دھیاں نہ ݙیوے ہا۔ سندھ آلیو تہاݙی ہائے نکلی ہے۔ ہک چٹی ݙاڑھی والا بزرگ بھائی جان اٹھا بابا جی، اس منہ دے اتے ماتم کیتا، اس آکھیا بھٹی صاحب دھی اللہ دی رحمت ہے۔ تے تساں پئے آہدے ہو اللہ علی کوں دھیاں، میں صدقے جاواں، تے تسی پئے آہدے ہو اللہ علی کوں دھیاں نہ ݙیوے ہا۔ اس آکھیا توں وی سچا ہیں، مگر پوری کائنات اچ نگاہ بھنوا کے ݙسا، انج کسے نبی دے پتر نہیں رلے۔ او میں صدقے تھیواں، جیویں علی دیاں دھیاں رلیاں۔ تو خان صاحب، اگر اس وقت میں ہوواں ہا تو بھٹی صاحب دے قدماں دے اتے ہتھ رکھ کے آکھاں، بھٹی صاحب، بی بی the مہر شدہ ذاکر ہیں۔ توں او ذاکر ہیں جیکوں بی بی خود فرمائے، بھٹی توں میرے حصے دا ذاکر ہیں۔ تے دعا تبدیل کر چھوڑو، اللہ علی نوں ݙیوے ہا پر حسین کوں نہ ݙیوے ہا۔ او میں صدقے جاواں۔ اے حق آ غریباں دا ذکر ہے کر کے رووݨ دا۔ جتنا ٻیٹھے ہو، مخلص ٻیٹھے ہو، حسین دا صدقہ شالا اس غم دے سوا دنیا دے ہر غم توں محفوظ رہو۔ پچھے نہ بیٹا کیوں؟ ہتھ ٻنھ کے آکھاں، بھٹی صاحب، علی دیاں رلیاں عمر تاں پوری ہئی۔ تے جݙاں حسین دیاں رلیاں، ہک دی عمر 7 سال۔ اوئے میں صدقے جاواں۔ سندھ آلیو، وطن دے اتے بھرا دا وچھوڑا کھا ڳیا۔ تیرے پرسے دی قسم ہے، ٻئی دی عمر 4 سال۔ اتنا ہے کریں پردے آلی گواہ بݨے بھائی جان۔ تے اے او سئیݨ ہے کربلا توں گھن کے شام تک جیڑھے ظالم دی مرضی آوے ہا، اوہو مریندا ہا۔ او میں صدقے جاواں۔ بھلا ہووے ہے کر کے رووݨ آلا۔ حسین دی ماں تساں عزاداراں دا پرسہ قبول فرماوے۔ میں تاں سمجھائی بابا جی کہ بندے تھکے ٻیٹھن، مگر گرمی ہر ڳئی، حسین دے عزادار جت ڳئے۔ تہاݙے دل اچ قبر حسین آئی، تساں حسین دی دھی دے ݙکھاں تے ٻیٹھے روندے وے۔ او میں صدقے تھیواں، اس بی بی دے ݙکھ پڑھݨا چاہنا۔ بھائی جان، جس دی زندگی تھوڑی تے ݙکھ ٻہوں۔ ہر بندہ مجلس حسین اچ نہیں آ سڳدا، ہر بندہ مجلس حسین اچ نہیں رو سڳدا۔ روندا او ہے جس دی اکھ تلے محمد دی خالی ولی ہوئی دھی دا رومال آوے۔ اور یاد رکھائے، تہاݙے آنسو بھائی جان ضائع نہیں ویندے۔ تے جݙاں تہاݙے آنسو آندن، محمد دی دھی بھائی جان اپݨے رومال دے وچ جمع کردی اے تے کربلا گھن آندی اے، آہدی اے، حسین قبر چھوڑ، تیری ماں تیرے زخماں دا علاج گھن آئی۔ چاچا جی، سارے زخم ٹھیک ہو ویندن، دو زخم بھائی جان باقی بچ ویندن۔ ماء پتر دے زخماں دے اتے بوسہ ݙے کے آہدی ہے، حسین، کیسے زخم ہن جیڑھے ٹھیک نہیں پئے ہوندے؟ حسین فرمیندن، اماں، قیامت تک زخم ٹھیک نہ ہوسن۔ پہلا زخم اکبر دی جوانی دا، او میں صدقے تھیواں۔ ݙوجھا زخم ہے بھیݨ دی لٹی ہوئی چادر دا۔ اور تیرے آنسو بڑے قیمتی ہن جو حسین دے زخماں دا علاج بݨدن۔ سپیکر والے پاسے توجہ نہ کرائے، تساں ݙکھائے میݙے پاسے، تہاݙی نیتی ہوئی نماز ہے۔ او حسین جیندی زندگی تھوڑی، ݙکھ ٻہوں ہن۔ اور بھائی جان، اے حسین ہے جس دے متعلق سید الساجدین زین العابدین فرمیندن، مینوں بھیݨ دے سوالاں نے غریب کر چھوڑا۔ او سوال کیڑھے ہن سندھ آلیو جیڑھے سید الساجدین کوں غریب کر ڳئے ہن؟ ہاں ݙکھسی جا شیعہ ہو کے ہے نہ کیتی۔ کسے کسے ویلے بھائی جان ٹردی ٹردی بھائی جان آوے ہا بھرا دے کول، رت بھری ݙاڑھی چم کے آہدی ہے، سجاد، شام اچ ہوا نہیں گھلدی؟ اوئے میں صدقے جاواں۔ فرماوے نا، نہ روا، گھلدی تے ہے، جتھے اساں قیدی ہیں نا، اساں غریباں کجھ نہیں لڳدی۔ او میں صدقے تھیواں۔ رووݨ والے عزادارو، صبح سویرے پکھی نور محل توں گزریندا۔ میں امتی ہاں، ادب نال پڑھݨ دا عادی ہاں۔ جیڑھا بندہ اڄے تک ہے نہیں کر سڳا، مینوں ٻول کے جواب ݙو، مسلماناں نور محل ݙتا ہئی؟ ٻولو میرے نال بھائی جان۔ او نور محل ݙتا جس دی چھت کوئی نہ ہئی۔ اور یاد رکھائے، ایہا وجہ ہے جو تیݙا 12واں امام پردہ غیبت اچ ٻہہ کے رت رو کے آہدا ٻیٹھا ہے، سلام ہووے میرا انہاں بیبیاں تے جنہاں دے چہرے دی رنگت سردی تے گرمی دی وجہ نالوں تبدیل ہو ڳئی۔ اور چند بندے سوچیندے ٻیٹھن بھائی جان کہ جعفر رضا آکھیا کہ سردی تے گرمی دی وجہ نالوں چہریاں دی رنگت بدل ڳئی۔ چاوا قرآن میݙے سر تے رکھ، آخر بدل ڳئی ہئی چہریاں دی رنگت۔ جو 8 ربیع الاول کوں سکے بھرا محمد حنفیہ چار دفعہ بیبیاں دا چہرہ ݙٹھا، وت سجاد دا بازو ہلا کے ݙسایا، ݙسا انہاں چوں میری زینب بھیݨ کیڑھی ہے؟ او میں صدقے جاواں، انہاں چوں میری زینب بھیݨ کیڑھی ہے؟ پکھی نور محل توں گزرے نا، آکھیا، سجاد، پکھی کن پئے ویندن؟ فرماوے نا، اے روزی دی تلاش تے پئے ویندن۔ دیگر ڈھلیا بابا جی، پکھی واپس ولن ہا، وت بھرا دے کول آوے ہا، رت بھری ݙاڑھی چم کے آہدی ہے، سجاد، صبح پچھا ہم تے ݙسا ہاوے روزی دی تلاش تے پئے ویندن، ہݨ ݙساؤ جو پکھی کن پئے ویندن؟ فرمیندن، وطن تے ولے ویندن۔ سندھ آلیو، تہاݙی ہائے نکلی ہے۔ امام فرمیندن، اے واپس وطن تے ولے ویندن۔ ڳل اچ ٻہیں پا کے آہدی ہے، پکھی وطن تے ولے ویندن، کݙاں اساں ہی ونڄݨا ہے؟ او میں صدقے جاواں۔ فرماوے نا، امام آ، سب کجھ ڄاݨدا، ہر کہیں ول ونڄݨا ہے، تئیں کوئی نہیں ونڄݨا۔ تیری قبر اتھائیں شام بݨسی، تیری قبر دا نشان آپ ہتھاں نال مٹا کے ٹر ویساں۔ آخری روایت سݨو تے میری تیری زحمت تمام۔ رووݨ والے عزادارو، کثرت نال سید الساجدین رت روندے ہن۔ جیڑھے بندے ٻیٹھے ہو نا حاضر، حوصلے نال میرے لفظ سمجھو۔ اگر لفظ سمجھ آ ڳئے تاں بابا جی مصلے تے ہنج آ ویسی۔ اے او لفظ قیمتی تیری جھولی اچ پیا پینداں۔ میں ملک دے کسے کونے دے وچ پڑھن تے ماتمی سوکھا برداشت کر ہی نہیں سڳے۔ شرط ہے جو بندے دی توجہ مجلس والے پاسے ہووے۔ کثرت نال سید الساجدین رت روندے ہن۔ سائل نے پچھیا، مولا پچھ سڳداں، جیڑھی رت روندے ہو، تہاݙی رت کتھے ودی ہے؟ تہاݙی ہائے نکلی ہے، سید الساجدین دی رت ودھ ڳئی۔ فرمایا، میرے زخم ݙکھائے نی، بازار شام ہا تے میں رکوع دی حالت اچ کھڑا ہم، میرے دامن نوں چھکی لڳی، میں مڑ کے ݙٹھا تاں 4 سال دے سن دی میݙی بھیݨ ہے، جیندے منہ تے خون ہے۔ تے میرے سامݨے نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، سجاد، میں اوکھی ہاں۔ سجاد، دو کم وچوں ہک کم کر، یا دعا منگ میں مر ونڄاں، جے میری موت نہیں چاہندا، وت شمر کوں آکھ میکوں منہ تے نہ مار۔ امیر ہا بندہ، جیڑھا بندہ ہے نہیں کر سڳا، او میں صدقے جاواں۔ شمر کوں آکھ میکوں منہ تے نہ مارے، میکوں کنڈ تے مارے، میرے رخسار پھٹ ڳئے۔ مقدر پیو تے دھی دا۔ اس توں زیادہ جلدی کر نہ سڳدا، ڈھیر سارا سفر کرݨے۔ رووݨ والے عزادارو آؤ، سارے رل کے ویݨ کردے ہیں، سارے علی دیاں دھیاں کوں پرسہ ݙیندے ہیں۔ جیڑھے بندے حاضر ٻیٹھے، مقدر پیو تے دھی دا، کربلا دے میدان اچ دھی بابے کوں ملݨ ڳئی تاں بابے دی مک ڳئی۔ مریندا کھڑاں، چند بندے اللہ ڄاݨے کیڑھے خیال اچ بھائی جان سݨدے ٻیٹھے ہن، جنہاں ہائے ہی نہیں کیتی۔ کربلا دے میدان اچ جوانی نصیب ہووی، دھی بابے کوں ملݨ ڳئی تے بابے دی مک ڳئی۔ شام اچ بابا دھی کوں ملݨ آیا تاں دھی دی مک ڳئی۔ او میں صدقے تھیواں۔ سر ملیا جناب سجاد کوں، ہاں نال لایا۔ امام دیاں اکھاں کھلیاں، سجاد دی چٹی ݙاڑھی تے نگاہ پئی۔ مظلوم دی آواز آندی ہے، سجاد ہیں؟ ہا بابا۔ فرمیندن، پھپھی زینب دا کے حال ہے؟ آہدے، بابا خیر ہے۔ فرمیندن، میݙی بے اولاد بھیݨ دا کے حال ہے؟ آہدے، بابا خیر ہے۔ فرمیندن، میݙی معصومہ دا کے حال ہے؟ سجاد آہدے، بابا ٻہوں روندی ہے۔ کوئی تاں چھوٹی اولاد والا ٻیٹھا ہوسی بھائی جان، جیڑھا ہائے کر کے رووݨ دا عادی ہوسی۔ بابا تیری سوہݨی ہائے دی قسم ہے۔ آخری سوال مظلوم کربلا نے کیتا ہے، سجاد میرے باقر دا کے حال ہے؟ کنڈ آلے پاسوں آواز آئی ہے، ݙاڈھا نبھیندا وداں، عمر تھوڑی ہئی تے ݙکھ ٻہوں ہن۔ مرحبا، مرحبا یا سیدا۔ آمین۔ 12واں امام انہاں عزاداراں دے ویݨ قبول فرما۔ او میں صدقے جاواں، اگر ہو سکے ممکن تے اس کوں ٹھیک کرو بھائی جان، بے شک دو ڈبے چلا چھوڑو، لیکن حسرت ہے، کوشش کرو، تہاݙی مجبوری ہے، ہو سکدے کوئی مجبوری ہووے۔ او میں صدقے تھیواں، مہربانی، مالک تیرے بخت بلند فرماوے۔ او رووݨ والے عزادارو، سر چایا زندان دے دروازے تے آیا، ہکل ماری، معصومہ، بابا ملݨ آیا ای۔ ہک لفظ آکھݨا چاہنا سندھ آلیو، سمجھو تاں زندگی دا رووݨ ہے، نہ سمجھو تاں بابا جی ڳل ہی کوئی نہیں۔ جݙاں امام نے آکھیا نا، معصومہ بابا ملݨ آئی، جیویں جو جنت دے نواب دی دھی اٹاں دا سراݨا بݨا کے ستی پئی ہئی۔ ہائے میں صدقے تھیواں۔ جنت دے نواب دی دھی، جیندے کپڑے جنت چوں آئے ہن، جیندا درزی جبرائیل بݨ کے آیا، بھائی جان، اس دی دھی اٹاں دا سراݨا بݨا کے، تکیہ بݨا کے بابا جی ستی پئی ہئی۔ تے جݙاں آکھیس نا، معصومہ بابا ملݨ آئی، تڑپ کے اٹھی ہے، اکھاں بند ہن، ٻاہیں ودھا کے آہدی ہے، کتھ ہے میرا بھراواں مویا بابا؟ رووݨ تیرے وس اچ نہیں ہے، تیرے وس اچ ہے۔ کتھ ہے میرا پترا مویا بابا؟ کتھ ہے میرا پردیسی بابا؟ ݙکھائے میرے پاسے حسین دے ناں تے۔ بھائی جان، اے جناب سجاد دے ہتھاں تے بابے دا سر ہے تے سامݨے حسین دی تسی دھی آ کھڑی ہے۔ خدا گواہ ہے، ماتمی او بابے دے سر کوں ہتھ نہیں لایا۔ میݙی سیݨ بھائی جان کھڑی ہے، وت ٻہہ ڳئی ہے، ٻیٹھی ہے بابا جی، وت سم ڳئی ہے۔ جناب سجاد دی آواز آندی ہے، معصومہ، میں آکھیا بابا ملݨ آئی، توں کھڑی ہاویں وت ٻہہ ڳئی ہیں، ٻیٹھی ہیں وت سم ڳئی ہیں، اس دی وجہ کیا ہے؟ اتنا رنی زمین پس ڳئی۔ آہدی ہے، سجاد، زمانہ وسدا یاد آیا۔ اے جݙاں میں مدینے اچ وسدے ہاسے نا، تے میرا بابا وسدا ہئی، جݙاں سفر تے جاوے ہا، واپس ولے ہا، حویلی اچ پہلا قدم رکھے ہا، میرے تے نگاہ پووے ہا، مٹی تے سم کے آہدا ہئی، معصومہ، میں سفر اچ تھک ڳیاں۔ آ میرے سینے تے سم، میری تھکان دور ہووے۔ آہدی اے، عادل پیو دی دھی آں، ایکوں آکھ میرا ادھار لہاوے۔ میرے بابے دا سر میرے سینے تے رکھ چا، اینوں غربت ݙساواں، ایندے قاتلاں اتنا مارا، میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان، بھلا ہووے یار، ہائے کر کے رووݨ آلا۔ اتنا مارا نے، میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ نیاز حسین اے میرے لفظ سمجھائے، مصلے تے ہنج آ ویسی۔ راضی رہوے بھائی جان، ڈھیر ساری گرمی، میں ہر عزادار دا چہرہ پیا ݙیہداں، تقریباً ڈھیر سارے چہرے ہن جیڑھے رو رو کے بھائی جان اپݨیاں ݙاڑھیاں تر کر چکے ہن۔ آؤ سارے رل کے وت حسین دی دھی دی غربت تے روندے ہیں۔ پتہ نہیں کیندے پاسے نال مدت دا بیمار امام سر رت ٻیٹھا روندا ہووے۔ سندھ آلیو، امام نے بابے دا سر بھیݨ دے سینے تے رکھا۔ میری سیݨ کمبدی ہوئی ہتھ بھائی جان بابے دے سر دے اتوں لے ڳئی ہے۔ تے چاچا جی، میری سیݨ بابے دے زخمی رخسار چم کے آہدی، بابا، او میرا جنت دا نواب بابا، او میرا عبرت دا کھٹا ہویا بابا، او میرا کسے کوں کجھ نہ آکھݨ آلا بابا، بابا تیرے ٹر ونڄݨ دے بعد مسلماناں مینوں بڑا مارا ہے۔ ہݨ تھوڑی مدد کریں زندگی ہووی۔ بابا تیرے ٹرݨ دے بعد مسلماناں مینوں بڑا مارا ہے۔ بابا تیرے ٹرݨ دے بعد مسلماناں مینوں انہاں دیواراں نال ملایا جنہاں دے ڈھاہݨ دا خطرہ ہا۔ آہدی ہے بابا مسلماناں مینوں انہاں اٹھاں تے ٻلہایا جنہاں اٹھاں کوں چابک مارے نا، ادھا اٹھاں کوں لڳدا ہا، ادھا تیری دھی کوں لڳدا۔ او میں صدقے تھیواں۔ رووݨ والے عزادارو، امام جݙاں بابے دا سر بھیݨ دے سینے تے رکھا تے وت امام دی ہنجوں نہیں، ساوݨ دے بدل بݨے ہوئے ہن۔ بھیݨ دیاں ڳلاں کھڑا سݨدا ہئی سید الساجدین۔ رووݨ والے عزادارو، چوتھا ویݨ کر کے آہدی ہے بابا اکھاں بھال، میݙی دید مک ڳئی ہے۔ امیر بندہ جیڑھا ہے نہیں کر سڳا۔ آہدی ہے بابا اکھاں بھال، میݙی کمر جھک ڳئی ہے۔ آہدی ہے بابا اکھاں بھال، میݙو ݙیکھ میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ بھلا وی ہے کر کے رووݨ والا۔ آہدی ہے بابا اکھاں بھال، کݙاں 4 سال دے سن دی ٻڈھڑی ݙٹھی ہے۔ مرحبا، بھلا وی ہے کر کے رووݨ والا۔ میݙی سیݨ بابے دا منہ چم کے آہدی ہے بابا میݙو ݙیکھ، رخسار گواہ ہن دھی تیݙی دے جیڑھے ظالم ظلم کمائے۔ پہلے در لائے، ول چادراں لٹیاں، پچھے خیمے آن جلائے۔ رو رو کے آہدی ہے بابا میکوں مٹیاں تے۔ مرحبا، جیکوں شرم آوے بندہ نہ رووے۔ امام دیاں بھائی جان اکھاں کھلیاں ہن۔ دھی دے چہرے تے نگاہ پئی ہے، فرمیندن معصومہ، ہائے معصومہ، اللہ دے ناں تے ݙسا، تیرے رخساراں تے نیلے نیلے داغ کیوں ہن؟ کوئی تاں چھوٹی اولاد والا بھائی جان ٻیٹھا ہوسی، جیڑھا ہے کر کے رووݨ دا عادی ہوسی۔ جݙاں کہ معصومہ تیرے رخساراں تے نیلے نیلے داغ کیوں ہن؟ تڑپیے حسین دی دھی تے اچا ویݨ کر کے آہدی ہے بابا میݙو ݙیکھ، علی اکبر دی او جاگیر دے وچ میکوں شمر تماچے مارے۔ آہدی ہے میں لاش تیݙی کوں، میں صدقے تھیواں۔ رووݨ والے عزادارو، مزید چار ویݨ کیتے تے روح پرواز کر ڳیا۔ سندھ آلیو میں امتی ہاں، نہ کݙیں غسل پڑھائے بھائی جان، نہ کدی کفن پڑھائے۔ بہرحال اتنا ضرور آہداں بھائی جان، اے اوندی دھی ہے جیندے جنت چوں کپڑے آئے ہن۔ سندھ آلیو، کفن تاں نواں ملیا ہوسی، او میلا چولا۔ جے تئیں میݙی سیݨ دا میت چھاں تے رہے، ماں نیڑے نہیں آئی۔ ہائے میں صدقے جاواں، جݙاں سجاد نے ہاں نال لایا ہے، او رووݨ والے عزادارو، رباب دی آواز پئی آندی ہے، ذرا ٹھہر سجاد، او بیمار ملا۔ مرحبا یار، جیکوں شرم آوے بندہ نہ رووے۔ شاید ڈھیر ساری گرمی ہے، بندے کوشش کریندن، مگر خدا گواہ ہے، بندے رو نہیں سڳدے۔ اے او سیݨ ہے بھائی جان، جیکوں سجاد ہی رڄ کے نہیں رو سڳا۔ ماتمیو، امام نے بھیݨ دا جنازہ چایا ہے۔ چلو، زندگی دا کیڑھا پتہ بھائی جان، ماتم والا ویݨ کر رہے نا۔ سپیکر والے پاسے نہیں ݙیکھݨا، ݙیکھݨا میݙے پاسے۔ رووݨ والے عزادارو، میݙے امام نے بھیݨ دا میت کڑیاں والے ہتھاں تے چایا۔ بھائی جان، غریباں والے قبرستان والے پاسے ٹر رہے، راہ دے وچ عورتاں دا ٹولا ملیا۔ عورتاں دی آواز آندی، مسافر کون ہے تے کیا چائی ودا ہے؟ سندھ آلیو، میݙے امام دی رت ودھ ڳئی ہے تے رو رو کے آہدے، میکوں لوگو سجاد آہدن، میں موئی ہوئی بھیݨ چئی وینداں، ڳنڈھڑی نہیں، او جنازہ ہے، میں ہاں دے نال لئی وینداں۔ کھٹی کھٹئی قبر ملی۔ امام نے بھیݨ کوں دفن کیتا۔ میݙا امام اٹھا، وت جھݨ پیا۔ باقر سہارا ݙتا ہے۔ آہدے بابا اوکھا کم کر چھوڑا وے، ہݨ کیوں جھڑدا ہیں، کیوں اٹھدا ہیں؟ آہدے ٻچڑا میݙے سینے درد ہے، جیکوں میں قبر دے کندھاں وچ روساں، جیکوں میں محشر وچ روساں۔ آہدے بابا کیڑھا درد ہئی؟ پتر کوں ہاں نال لا کے آہدے کوئی قیدی جو مر ونڄے اوندے زیور لہائے ویندن میں رسیاں نال۔ بابا دے۔